Roja va bixêr ûn gît xêr û xweşiyê dabin. Xwardinê me herû dirîmin e, dirîmê toşqê zû çê dibe û xweş e. Li Matamed Heleb nav muqabîleta dada diket û zû çê dibe û şalê hûn bihecbînin. Hûnok em ê serkirin bê dirîma çû çê dibe. Ogwa vîdyo eciband ji min re îştîrak çêkin û layk û ceras jî tefîl kin. Maneyê vîdyoyê di min ecerkî werin cema. ونوك عمي ساكن شل جامعة هيا باريجيو كيلو قوشتا دعني خوكي تشكيرن بي ما خوي بي واركر خوي بكي في وايا وامكي بي باري راشي تيكني وچيچك بي باري سور اي حشكري ونوك عمي بهافدر رن مزدن معنى قد اشتابه ابدو ببي اوناكا امي نوني خو دينن او قوشتي خو جي دينن سار تانك تانك ريخم امي تشك بانير جي ما يركري امي دينن سار امی نانی خوب هر دن وانا و امی نکو نانک دن چیکن نفس و طریقه یعنی حسب هوا هم بس دن اونو چیدکن طبعا عائله و چکو سوی اون کنن به کیفی خود چیکن چکو دریم دخوزم اونو که امی تاوکی خودی نسر ایر و چی چک زید بوش کنه و دریمه خودی سر امی سر با جیزید کن من نو نشوته امی نکو با قلبین یا جیدم و هر چیز که امی با قلبینم معنی گوشی رون ببریجه اونا نیمه جی نشوته اونا بکیف چه بگو بشن به تشکی گران معنی گوشتی مرون ببه و امی ساکن جی چیچکی بکم گوشتی مبیه لی نبیه حتی دو بیانه عملی بکبرم زو چه دو بخو آنو همه رو کن و دفاع بندین سر پر خوشه بجر بینن قولای خوشه اون کنم به کباب میریش کش چه کن چیچک دان تکنه بیسا پر خوش دو وجبير ماكن الفيديو بتاع مامي سيركن ولايك بيدني وحرب ان شاء الله كلمه بس كنن بفيديو نو ايكي دوي وساعته واخوش وانتم بمين انت خير وخوش هيدو باي باي.